tá vendo assim, nele? Tem? بدی سخت حالاتو کی کوی چی خدمتونا گٹے دخل کو زڑونا ددی سخت و با سارا کوی چی کم جنگونا گوا مو دی وقتونا مون فخر کرو پتا سو ٹول ک نرس ک ڈاکٹرانی گٹے دخل کو زڑونا گوا مو دی وقتونا گٹے دخل کو زڑونا گوا مو دی وقتونا جذبی تمو سلام دی ددی سوشل ورکرانو غیرت تمو سلام دی اقامی بہادرانو د جوند پار مرکتا غاڑی اوزے سربازانو اللہ در سر مل دی اے سوچا مسلمانانو وری کی باپتا سود اللہ پاک رحمتنا گٹے دخل کزڑونا گوام دی وقتنا گٹے دخل کزڑونا گوام دی وقتنا آئے ہو خدمت کو جب بھی پکارا ہر نرس ہر ایک ڈاکٹر ہے جہاں سے پیارا اللہ پہ یقین بھروسہ سہارا پولیس مولا کا غر ہسی ولاڑ دی پولیس دا پاکستان ور سر نر ہسی ولاڑ دی بھر یو سوشل ور کر سنگا زڑا ور ہسی ولاڑ دی ٹول سٹاپ پیرا میڈکس لکا دن ور ہسی ولاڑ دی گٹلی پا ہمت او ہو سلیشی میدانونا گٹے دخل کزڑونا دخپل ضلع مردان خدمت کارونا بستا یما د انتظامیه ټول کوششونا بستا یما دا هر ڈاکٹر او نرس محبتنا بستایما دا واڑا پختان روایتنا بستایما امید لرو کمال چی رازی بخ وقت